کݙاہیں نہ بھلسن تیݙے ݙینہہ وفا دے، سخی یاد رکھسن اے چرچے سخا دے۔ جتھاں یاد تیݙی سحر میکوں آسی، تیݙے نال ہوسن میݙے ہتھ دعا دے۔ ساݙی ہا پہچان نکھڑ ڳئے، کتنا وݙا خان نکھڑ ڳئے۔ ساݙی ہا پہچان نکھڑ ڳئے، کتنا وݙا خان نکھڑ ڳئے۔ مونجھی شام تے مونجھے لوکی، وسبے دی جند جان نکھڑ ڳئے۔ اور او ہا مسافر سفر دو ٹر ڳئے، او گھاٹی چھاں دے شجر دو ٹر ڳئے۔ او ہا مسافر سفر دو ٹر ڳئے، او گھاٹی چھاں دے شجر دو ٹر ڳئے۔ صدا ہئی جیرھا سحر دی ڳول اچ، صدا جو آئی اے سحر دو ٹر ڳئے۔ او مہربانی سئیں، مہربانی سئیں۔ او ہا مسافر سفر دو ٹر ڳئے، او گھاٹی چھاں دے شجر دو ٹر ڳئے۔ صدا ہئی جیرھا سحر دی ڳول اچ، صدا جو آئی اے سحر دو ٹر ڳئے۔ اور حاجی صاحب دے حضور سارا جتنا ہی کلام ہے میݙا انہاں دے۔ آ یاداں آپ سنبھال اپݨیاں، تیݙے سامݨے سیک دا تھل لاتھے۔ آ یاداں آپ سنبھال اپݨیاں، تیݙے سامݨے سیک دا تھل لاتھے۔ اڄاں حسرت من اچ موئی کائنی، اڄاں ہاں اچ مونجھ دا ٻل لاتھے۔ ارمان ہک خواب ادھورے دا، تہوں بت اڄ توݨی شل لاتھے۔ میݙے بارے سوچ سحر میݙا، اڄاں ساہ لاتھے، اڄاں ڳل لاتھے۔ اور او ہوندا ہا تاں وسوں ہئی، او ڳئے تاں جھوک اڄاڑی ڳئے۔ اوندی مونجھ دے طعنے تیر بݨے، ہر تیر جگر کوں تاڑی ڳئے۔ ایں سال سحر ساݙی عید ہوندی، پر خان سنجوک وڳاڑی ڳئے۔ او اپݨے ساہ دے سودے لا، ساہ سک دے سولی چاڑھی ڳئے۔ اور اوندے نکھڑݨ دا کوئی علم نہ ہا، او خان اچانک نکھڑیا ڳئے۔ اوندے ناں دے نال تاں سونہہ ہاسے، پہچان اچانک نکھڑیا ڳئے۔ ساکوں خبر نہ ہئی ایں دنیا دا، مہمان اچانک نکھڑیا ڳئے۔ جند جان سحر جیکوں سمجھا ہا، جند جان اچانک نکھڑیا ڳئے۔ اور ٻیا ہک حقیقت ہے بند دے وچ، تیݙے در تے مفلس کوئی جو آئے، ادھ رات کوں وی تیں جی آکھے۔ تیݙے در تے مفلس کوئی جو آئے، ادھ رات کوں وی تیں جی آکھے۔ ݙکھ ݙات سمین چا ڳل پاتن، صدمات کوں وی تیں جی آکھے۔ نوی آکھیا موسم تلخیں دے، برسات کوں وی تیں جی آکھے۔ تیݙی جی دے کتھ کتھ حال ݙیواں، سکرات کوں وی تیں جی آکھے۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ تیݙے در تے مفلس کوئی جو آئے، ادھ رات کوں وی تیں جی آکھے۔ ݙکھ ݙات سمین چا ڳل پاتن، صدمات کوں وی تیں جی آکھے۔ نوی آکھیا موسم تلخیں دے، برسات کوں وی تیں جی آکھے۔ تیݙی جی دے کتھ کتھ حال ݙیواں، سکرات کوں وی تیں جی آکھے۔ مہربانی سئیں۔ اور مرثیے دے کجھ شعر ہن۔ کݙاہیں او کہیں تے خفا کائنا ہوندا، خوشی تے غمی وچ جدا کائنا ہوندا۔ کݙاہیں او کہیں تے خفا کائنا ہوندا، خوشی تے غمی وچ جدا کائنا ہوندا۔ ہا کھرے تے کھوٹے دی او پرکھ رکھدا، ازل توں ہا سچا دغا کائنا ہوندا۔ ہا کھرے تے کھوٹے دی او پرکھ رکھدا، ازل توں ہا سچا دغا کائنا ہوندا۔ اور جݙاں کوئی ہا اپݨی او محفل سجیندا، حقیقت اے اچا الا کائنا ہوندا۔ اور جݙاں کوئی ہا اپݨی او محفل سجیندا، حقیقت اے اچا الا کائنا ہوندا۔ اور کوئی بے جرم مفلس اوندو آوے ہا تاں، او تھاݨے کچہری سزا کائنا ہوندا۔ کوئی بے جرم مفلس اوندو آوے ہا تاں، او تھاݨے کچہری سزا کائنا ہوندا۔ اندھارے کوں سوجھل سحر کر ݙیندا ہا۔ اندھارے کوں سوجھل سحر کر ݙیندا ہا۔ اوندا حکم ہک ہا ولا کائنا ہوندا۔ اور کݙاہیں او کہیں تے خفا کائنا ہوندا۔ خوشی تے غمی وچ جدا کائنا ہوندا۔